سمے صدے نوجوان و مسلمانا تا دا اغ پیغمبر امتی دا اغ پیغمبر پا امت کے اللہ پیدا کرے دا کم پیغمبر علیہ السلام را تک پا وقت کی چے اللہ تمام دنیا رو خانہ کرا نل پی بیا منوی ما برکتل چغشد درود و درود و سلام را نزدے کے دا حتیٰ کہ جد نور یو تخزمون کورترالن او یازر پرشتے ناست دی دا نور مالون ور سر دی دا نور شمع و چراغان ور سر دے اگا نور تزگورم چی اللہ دا بدکم بادشاہ کور لروانوی دا سوداگرو مالدارو ایسانو بادشاہنو کورونه پری خودل چه میں قتل دا بی بی امینی فقیر کور لأغا نورانی تخرانیز دیشو و دا پیلا سب سودے نوجوانا پا خدا قسم دے دا محمد رسول اللہ مور بی بی فرمائی ما چه اغا نور تخت او قتل فورتی ندو پرشتو یو سیل والوتا دا مارغانو پا طرز و پا شکل کے اغی خواگ شیرین رو غرزولے آواز کئی چے بی بی حنی اللکا و مری اللکے اے بی بی تاتا دے مبارک وی ننستا کورتا اللہ یو دیر بہترین ما شمرا لیگی اے بی بی مبارک شان زبر ورطا گورم اگر طولی پرشتے دیوانونو باندے ناستی دی او لگیا دی درود و سلام وائی دمرلوی شان دا محمد رسول اللہ دے چا اگر باندے فرشتے دا تولدو پیدا کے دو پو وقت کم درود وائی اور رب رحیم اگر نورانی تخ کی یو دو جن کہرا لی گلی دی بی بی آمینہ فرمائی چی ما او قتل یو دو خزت نرا کشوی دیر بہترین دی دیر نازنین دی دیر متطہر متدول د جنت جامع غستی دے و زما تر خوارانیز دیش زیچ تندی تا گورم تندی زلیگی و خوشحال دی ما تا پوسو کو اے بی بیانو تاسو سوکے آئی ویراتوی چے اے بی بی نند تا تا مبارک اشپدا نن ستا دا خوشحال اشپدا ستا معشوم بچی را روان دی مور بلا ازال دا خدمت لا او ستا دا توب و ستا دا معشوم دا پیدا کی دو خدمت لا اللہ رواز کولو اے بی بی زمریم ایمان دا بلنا سراسی دا فرعون خزدا زدا عیسیٰ علیہ السلام مور ایمان چار چا پیر